بسم اللہ الرحمن الرحیم، میں ہوں آپ کا بھائی، آپ کا دوست ارشد۔ آج ایک نئی ویڈیو، ایک نئے اپڈیٹ کے ساتھ۔ اس ویڈیو میں میں نے ملک احمد بابا انٹرچینج سے لے کر کرنل شیر انٹرچینج تک کی کچھ خوبصورت نظارے آپ لوگوں کے ساتھ شیئر کرنا چاہا، انشاءاللہ آپ لوگوں کو پسند آئیں گے۔ اس ویڈیو میں میرے ساتھ میرے ماموں اور خالہ کے بیٹے ہیں، اور ابھی ہم جا رہے ہیں مانکی شریف، اور انشاءاللہ مانکی شریف کی ویڈیو بھی آپ لوگوں کے ساتھ شیئر کریں گے۔ ساتھ ہی ساتھ سوات پیس ٹو پر بھی کام کا آغاز کر دیا گیا ہے، اور جیسے جیسے اس پر نیا کام ہوگا تو انشاءاللہ اس کی اپڈیٹ بھی آپ لوگوں کے ساتھ شیئر کریں گے۔ ابھی ہم جا رہے ہیں زلم کوٹ میں، اور آپ دیکھ سکتے ہیں کہ سوات موٹر وے کافی خوبصورت لگ رہا ہے، اور ابھی ہم ٹنل نمبر 1 کی طرف بڑھ رہے ہیں۔ آج موسم بھی کافی خوشگوار ہے، آپ دیکھ سکتے ہیں کافی خوبصورت لگ رہا ہے۔ اور یہ ہے ٹنل نمبر 2، پودے بھی کافی بڑے ہو گئے ہیں اور کافی خوبصورت نظارہ ہے۔ جیسے جیسے یہ پودے بڑھیں گے تو اس سے خوبصورتی میں اور بھی نکھار آئے گا۔ اور یہ ہے وہ اوپن ٹنل جو ابھی بن چکا ہے اور کافی خوبصورت لگ رہا ہے۔ ابھی ہم بڑھ رہے ہیں ٹنل نمبر 3 کی طرف، یہاں پر بھی آپ دیکھ سکتے ہیں کہ ابھی کافی خوبصورت لگ رہا ہے۔ خپل پختنو مرگر تم خپل چینل کی ارکلی ویما، او دا چدینو دا ملک احمد بابا انٹرچینج نواخلا دا کرنل شیر انٹرچینج پوری کم کم زی چی ما تا خیستا سیندری او خیستا زگونہ کاری دل، نو ما کوشش کرے چی غستہ استبارا زبا دی ویڈیو کی شامل کم۔ اس مونگ روانیو مانکی شریف تا، او انشاءاللہ دا مانکی شریف ویڈیو باون تا سر شیئر کو۔ پا دی ویڈیو کی زما سرا زما ماما او دا ترور زامن دی، او مونگ اس روانیو مانکی شریف تا، انشاءاللہ دا مانکی شریف ویڈیو با ہم تا سر شیئر کو۔ او دا سوات موٹر وے باندی ہم شورو شوی دا، نو پا دی ویڈیو کی با مونگ تاستا اغم خیو چی پسوات موٹر وے باندی کار را شورو دے، او سنگ چی نوے نوے کار پی کی گی، نو انشاءاللہ اغم با ہم تا سر شیئر کو۔ ستاسو ضروریانو ډیر شکریہ چې تاسو زما ویډیو دونه په شوق باندې ګورئ، او زما هم اتلوسه کوشش یی چې تاسو ته بار خپل ویډیو جوړ کم۔ زما په ویډیو کې تاسو کمی کو ذکرکاری، نو دا غي متعلق تاسو په کمنټس کې هم ماته ویلې شئ، او زما رهنمایي هم کولای شئ چې مالا څنګه ویډیو پکار دی۔ زه به کوشش کوم چې تاسو دا توقعاتو مطابق ویڈیو جوڑا کم، او زما بزادی خود چی دینو دا چینل نمخ کی با هم مخبل میموری چی دینو پا خپل کمپیوٹر کی ازان سر سیو کولا، او زستاسو یاران دوستان سر سیو کوما، نو اکثر کی دیشی انسان دے غلطی بکی هم کی دیشی، نو کسولا گڑی را غلطی بکی را نکی گی، نو دا غی معذرت غواړم۔ او کم ځکه چې هم ماته سخکولې ویډیو سخکولې معلومات دغه کیږي، نو زه کوشش کوم چې تاسو سره شیئر کم۔ اوس په دې ویډیو کې زه تاسو نه اجازه غواړم، د الله په امان۔ کوشش وکړئ چې ویډیو د اخره پورې وګورئ، ولې چې په دې کې ما د سوات موټر وے پیس ٹو متعلق هم سلګ ډیر غونډه کلیپ شامل کړی دی، انشاءالله تاسو وخشي.